ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዘጋጠመ ከቢድ ሓደጋ ኩናት ሚልዮናት በሊዑ ሚልዮናት ኣመዛቢሉ ማሕበረ ቁጠባዊ ስርዓት ሰይሩ ኣብ ፕሪቶርያ ጠጠው ምስ በለ ሕዚ እውን በሰልዑ ከም ዘለዎ ይኸይድ ኣሎ። ግዝኣታዊ ሓድነት ትግራይ ኣይተመልሰን፣ ዝተፈናቐለ ህዝብና እውን ናብ መረበቱ ኣይተመልሰን። ሰላምታና ኣይረሳዕናን ክቡራት ተኸታተልትና፣ ጥዕና ሃበለይ። ንሎሚ ኣብ ፍሉይ መደብና ኣብ ሱዳን ዘሎ ዝተሰደደ ህዝብና ብመነፅር ዛንታ ሓደ ጋዜጠኛ ክንሪኦ ኢና። ንሎሚ ሒዝናልኩም ቀሪብና ዘለና ኣብ ሚድያ ዓድና ካብ ፅቡቓት መናእሰይ ጋዜጠኛታት ሓደ ዝኾነ መድሃኔ ግደይ እዩ። መድሃኔ ግደይ ኣብ ድምፂ ወያነ ኣብ መቐለን ኣብ ኣዲስ ኣበባን ብጋዜጠኝነት ይሰርሕ ነይሩ። ኣካል እቲ ግዳይ ስደት ምስ ዝኾነ ህዝብና ድማ ሕዚ ተሰዲዱ ኣብ ሱዳን ይርከብ። ሕዚ ዘለሉ ኩነታት እንታይ ይመስልን ብኸመይ ሱዳን ከም ዝኣተወ መድሃኔ ግደይ ሓቲትናዮ ኣለና። እሺ ፈለማ ጋሻኺ ጌርኪ ዕዱም ጌርክ ስለ ዘቕረብክኒ ብጣዕሚ እየ ዘምስግን ናይል። ናብራ ከቢድ እዩ ከቢድ እዩ ኣብ ስደት ናብራ ከቢድ እዩ፣ ግን ኣለኹ እግዚኣብሔር ይመስገን ኣለና። ክተሓስቦ እውን መፀገሚ እዩ። ኣብ ሱዳን ባዕለይ ክረክብ የ ኢለ ሓሲበ ይፈልጥን። ኣብ ኣዲስ ኣበባ እውን ያው ስፍሕ ዝበለ ንውሕ ንዝበለ ግዜ መኸተ ኢና ነርና። ኣብ መቐለ እውን መፅኤብ ድምፂ ወያነ ስፍሕ ዝበለ ግዜ ናይ መኸተ ግዜ እዩ ነይሩ። ትውግእ ተጀሚሩ ዳሕራይ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ኣዝዩ መስካሕክሒ ዝኾነ ጆኖሳይድ ምስ ተፈፀመ ባዕለይ ኣብ ሱዳን ረኺበዮ እንተበልኩ ይቐልል። ኣብዚኦም ምዕቆብ ስደተኛታት ዘለዉ ተጋሩ ድምፆም ናብ ዓለም ንምግዋሕ ኢሉ እውን እቲ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝተፈፀመ ጆኖሳይድ መስካሕክሒ ዝኾነ ጆኖሳይድ ንምስናድ እየ መፅ ኣብዚኦም ሱዳን ክመፅ እየ ዝብል ትልሚ ሃልዩኒ ይፈልጥን ሓሲበዮ ይፈልጥን። ግን ኣብዚ ኣብ ሱዳን ኣለኹ፣ ኣብ ምዕቆብ ስደተኛታት ምስ ተጋሩ እየ ዘለኹ። ኣብዚ ብምህላዊ ድማ ኩሉ ግዜ ይኩርዐኒ። ተጋሩ ኣብ ዘለውዎ ኮይኖም ክብሪ ተጋሩ ንክምለስ ክቃለሱ ንዕዘብ ኢና። ሰላም ክረጋገፅ ላዕልን ታሕቲ ክብሉ እውን ንርኢ ኢና። መድሃኔ እውን ብታሞዩ ንዝተፈላለዩ ትካላት ሚድያ ዜናን እዋናዊ ሓበሬታን የቐርብ፣ ካብ ኣንደበቱ ድማ ሰሚዕና ንመለስ። ኣብዚ ሕዚ እዋን እወ ንትግራይ ሚድያ ሃውስ ንቴሜች ዝሰርሕ ዘለኹ እቲ ቀንዲ ዋኒን ገይረ ዝወስዶ ኣነ እቲ ሚድያ ዘይኮነስ እቲ ዝመሓላለፍ መልእኽቲ እዩ። ኣብዚ ከምቲ ዓንተ ወይ ዝገለፅኩልኪ እቲ ቀንዲ ዕላማይ ኣብዚ ኣብ ስደት ዘለዉ ተጋሩ ትዘለውሉ ከርፋሕ ዝኾነ ናብራ ድምፂ ክኾኖም ድምፂ ዝሰኣኑ ስደተኛታት ተጋሩ ድምፂ ንክኾኖም ኢለ እየ ኣመፃፃ እውን እቲ ሕዚ ዝሰርሖ ዘለኹ እውን ንሱ እዩ። ስለዚ ብቲኤምኤች ኣቢልና ድምፂ ስደተኛታት ንመላእ ዓለም ነጋውሕ ኣለና። ኣብ ዝሓለፈ ቅንያት ሰራዊት ትግራይ ንሰራዊት ኣል ቡርሃን ወጊኑ ይዋጋ ኣሎ ዝብል ሓበሬታ ብመንግስቲ ትግራይ ዝተነፀገ ሓበሬታ ተወዚዑ ነይሩ። እዚ ሓበሬታ እዚ ከመይ ሓደገኛ ምዃኑ እውን መድሃኔ ኣብ ናይ ፌስቡክ ገፁ ፅሒፉ ነይሩ። ኣብዚ ናይ ሕዚ መደብና እውን ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ንመድሃንየ እዚ ጉዳይ እዚ ኣልዒልናሉ ነርና ከምዝስዕብ መሊሱና እዩ። ብጣዕሚ እዩ ዝገርመኪ ናይል። ንዓይ እውን ልክዕ ከምቲ ስኻትኩም ብዜና ብማሕበራዊ ሚድያ ብዜና ከም ዝረኣኹሞ ኣነ እውን ብዓረብኛ ከምዝተለጠፈ ዕርክተይ ደው ኢሎም ነጊሮምኒ ሰንቢደ ማለት ደንፂኒ ኣነ ዓንተ ወይ እውን ከምዝገለፅኩልኪ 3ይ ዓመተ እዩ ኣብዚ ኣብ ሱዳን ካብ ዝመፅእ ኣብዚ ምዕቆብ ስደተኛታት ኢሉ እውን ኣብ ሱዳን ዝተፈላለያ ከተማታት ዳርጋ ሱዳን ብሙሉእ ዘይረዮ ተበልኩ ምግናነ ይኸውንን። ኣብዚ 3ለስተ ዓመት እዚ ግን ናይ ትግራይ ዝበሃል ሰራዊት ኣብ ሱዳን የለን። ምስ ናይ ኣልቡርሃን ሓይሊ ኮይኖም ዝዋግኡ ዘለዉ ተጋሩ ዝብል ዜና ድማ መደንፀዊ እዩ። ምክንያቱ ሓደ ናይ ትግራይ ዝበሃል ሰራዊት ኣብ ሱዳን የለን፣ ካልኣይ ካብ ውሽጡ እውን መፅኡ ከይትብልዮ ድማ ዝኾነ ይኹን ምንቅስቃስ ናይ ሰራዊት ኣብዚ የለን እና ሙሉእ ብሙሉእ ናይ ሓሶት ዝኾነ ዜና ምናልባት ዕላሙ እንታይ ከም ዝኾነ ዘይርድአካ ግን ድማ ውፅኢቱ ኣዝዩ ሓደገኛ ዝኾነ ዜና ወይ ድማ መግለፂ ይወፅኡ። ኣብዚ ኣብ ስደት ዘለዉ ልዕሊ 70,000 ዝኾኑ ስደተኛታት ተጋሩ ልክዕ ከምቲ ኣነ እውን ብዝተፈላለዩ መራኸብቲ ሓፋሽ ከም ዝሰማዕኽዎ ብሚድያ እዮም ሰሚዖሞ ኩልና ደንፂና ሓድሽ ነገር እዩ ኮይንና ሰራዊት የብልናን ኣብ ልዕሊ ድማ ናብ ሱዳን ተዋፊሩ ዝበሃል ዜና ክሰምዐ ከለካ ትስምብድ ይገርመካ እውን ካበይ ዝመፀ ዜና ኢኻ ትብል። ስለዚ ኣዝዩ ሓደገኛ ዝኾነ ንስደተኛ ተጋሩ ናብ ሓደጋ ዝውድቕ ንተጋሩ ብሓፈሻ ኣብዚ ኣብ ሱዳን ንዘለና ተጋሩ ኣብ ሓደጋ ክውድቕ ዝኽእል ንሓሶት ዜና እዩ።
ابزي سراويت ابزي بلو سراويت تقرأي زبهاللو يلون مس البرهان زبال حيلي خوينو ويواقع اللو زبال حابريتا علامو من الوقت هزب تقرأي حزوون كاسوينو غي نبر هزب تقرأي بفلاي تتبتينو زولو هزبي نافتي مربتو نام عرب تقرأي نخي من لس قبر قوس قواس حدا أكال غيرو كاول مسالي كالي حزوون سالاتنا دك إسومي يلي آمنن آنا ابزي اب سدت زلو حزبنا كرفع زخنا نبرنا مرحه ابلع لي كم زعنه توساخي نب حدغا زتونه حزب زبتن عينت ملخت كتري خلخي ناي صلاي ايد كم زلو يها تغمتكم يون زوسلو خالي تي زيتردو تگراواي ون سقيلو حبريتا رخيبيلو زبتن تگراواي ون كل يخلي گندما ازي حلفنت زغودلو مسيلي سمعني مبزحتو كيف لته من الوقت حدا حد يقول نايسألة أجنداون حيزو بالستفل عليه من قدي نايسألة إيه ما تكمو خوينو زنك أسا أستقراوايون كم زولي حاسبو مو قند ما إز أبزي أب سدت أب سودان زولي هزبنا ناب أزيو زخف حدقا نخبتا تنزقبر حدقا نيازوخوانا ملغتي نيرو طعمي حلافنة زقودلو خنولو نخل حابريتاي بحكي مبزحتهم عب محبر أو ميديا زنات فو تجارون كبت ك ك ك كقابل وتعزيمنا من الوقت كم تعنتوا إذا قلت قوة سألائي بسألائي مت كم زخون زل حيلي كم زل خوينو من تربحو من تجنزب وزجبر خوينو قندما تخلي تجراواي تي بركت زبل ناي محبر أو ميديا تتكام زخون تجراواي قن حبر تاريخي بعينو زي خون حبر تام بالتاني نيرو بتعم زحزنيو حلف النت زجودلو يخنو اللي خلينا ناي كم من تاي كم زجمرون إشتي خبرني نايل أبزي أب سدد زلو تجارو أزيو أب زخفة خناتاتي مزلو بناتاتهم الجلال ساعة خنجركي أنت أيام يوم زجلس قوة نابرهم كاب موتات نلعلي كهول وقت جن تحتي نازلنا إلهم يوم زجلس قوة أنا مساعتهم سلزنا بير بتدقق جامو والنات ملالس كتر معقابون سلز عزبن من الوقت سدتين يتات تجارو أب أزيو زخمقة بقالات هون تجلس أو زخبد عينة نابرعي مزمر حزلو نابنة نيتعنا مداينا العل أبتعنا أبزيه بمعقب سدتين يتات نيتعنا قل قالوا زهباز نبر على من خط الكلات دحر مجمر كينا السودان درجة مول بمول ين وسين زيجاتن ني أمريكا حاوي سستفلا لأن أوروبا هاجرا زيجاتن مسوسة تنتكلاتون قديفا نوم وسين بزي مغنية دماء أب فلاح حدر حمام زلوا ما معقب سدتين يتات زنبرو تجارو نموت كقونيو خيلو نابنتنا إتشايفيدس زلوا ما بدوم إتشايفيدس زلوا مقاطرينا أب حدا معقب سدتين يتات ترى حب أبرا كوباز بحال أوش كل التوارح ناب أربعة حموشة زخنو سدتين يتات تجارو هي وتمسينهم حدر حمام زلوا متجارو ببجزيهم هي وتمسون زلوا بحسرة مدحانيت بحسرة حكم النحويسو مالتي كالي سنتين يتات تجارو هسأنا تجارو صباح تقرأي قبل وايلنا حاسو مزلنا هسأنا تجارو نايت مرت عدل يا بلو من أبزيه معقب سنتين يتات زلوا بعسته تات الشحات زقصرو هسأنا تحت عدم زخانو تجارو ملو بملو كاب نايت مرت ما أدو سأي يوم زركبو نايل زي لما صباح دحر صباح هاجر كركبو زقبوم زنبرو سنتين يتات تجارو هسأنا عشلات تقرأي تصفى تقرأي زخانو تجارو كاب تمرت وصاع خوينهم صباحهم سألمة نخوني زخون زلوا عزيو بتعم زحزنيو من أسي تحتي تكني من أسي تقرأي أوزي أبسدة زلوا عم بتتاني مزركو نايل بتي نو عدنا إحنا من لسنا زبل تسباب فلاي دحرو على بريتوريا نيرو نقدر دما يخون دامبر تي وعلى بريتوريا نتوقعته بممسو ثم من أسي سدتي يوم ما مارس زقور زلوا ناب ليبيا ناب جيبسي عزيو حدا جيني زخونا من الوقت بمحبرة أو ميديا بتدقق من عزبو مبزحتهم كابزي كاب سودان زخودي من تيلنا مجنانا يخونني عزيون هيوتهم حدقين يا زخونا من قد يوم زمرسون خنياتو أب سدة زلو نابرا تسفاز قرأت لزخونا سلزي بحافة شهر يخلنا أبزي أب سودان زلو سنتة تسجيرو زمس هزبنا نخالي سنتة تقاليعي زلو اللي نحنقلتون خلينا أبزي جنوسايد سجيرو زمتس هزبين ديو تهزبي بزوح قفع تاترو يزمتس هزبي مجمّر يامس متساقو نعيون كبيد النيو كالم حتى تبزي قبر اللوان دك أمز متوام ولدي
ፆታዊ ዓመፅ ዝበፅሐን ደቂ ኣንስትዮ ህፃናት ኢንተርቪው ክንገብር ከለና ክገብር ከለኹ ማለት ስምዒትካ ምቁፅፃር ያበይካ ከም ጋዜጠኛ ብዙሕ ግዜ ስምዒትካ ተቋፂርካ ኢኻ ቃል ምሕትት ትገብር ዝግባእ ነቲ ቃል ምሕትት ትገብረሉ ኣካል እውን ኣብ ስምዒት ከተትወ ይግባእ ግን ትግራዋይ እ ትግራዋይ እውን እየ ጋዜጠኛ እውን እየ ስለዚ ናይቶም ኣሕዋተይ ናይቶም ወለደይ ዛንታ ክሰምዕ ከለኹ ይርበሽ ውሽጠይ ንኣብነት ክዝክር እንተኮይነ ኣብ ወደል ሒልዮ ዝበሃል ናይ ሱዳን ከተማ ሩባ ኣሎ ኣብዚ ምስኣተወ ተከዘ ሩባ እዩ ተከዘ እዩቲ ሩባ ኣብዚ ሰቲት ሪቨር እዮም ሰቲት እዮም ዝብልዎ ኣብቲ ሩባ ንሱ ብመስካሕ ክሕ መንገዲ ዝተቐተሉ ምናልባት ተወጊኦም ኢዶም ንድሕሪ ተኣሲሩ ዝተቐተሉ ሬሳ ተጋሩ 45 ግዜ ዝኸውን ኣብኡ መፂኡ ተባሂሉ ከይድና ያው ባዕሎም እቶም ተጋሩ ኣብቲ ከባቢ ዘለዉ ተጋሩ እዮም ዘውፅዎ ንሱ ከውፅዎ ከለዉ ቀረፃ የካይድ ነረ ብኣካል ኮይና ንሪኦ ነርና ልብኻ ዝሰብር እዩ ትግራዋይ ኮንካ ከምዚ ዓይነት ናይ ትግራዋይ ሬሳ ሩዋ ሰጊሩ ዶብ ሰጊሩ ናብ ሃገረ ሱዳን መፅኡ ክትሪኦ ከለካ ኣብ ሜዳ ሱቅ ኢሉ ተራ በረኻ ሜዳ እዩ ዝቕበሩ ነሮም እዚ ብጣዕሚ ልብኻ ዝሰብር እዩ ካብኡ ሓንቲ ወላዲት ነረን ዘይርስዐን ኣብ ምዕቆብ ስደተኛታት ተነድባ ትዛዕበየ ኣብ ሱዳን ትዛዕበየ ምዕቆብ ስደተኛታት ተነድባ ክልተ ደቀነ ማይካድራ እዮም ተቐቲሎመን እቲ መስካሕ ክሕ ዝኾነ ጨፍጫፍ ዝተፈፀመሎም ከባቢታት ምዕራብ ትግራይ ማይካድራ ሓደ እዩ ኣብቲ ጨፍጫፍ ክልተ ደቀን እዮም ተቐቲሎመን ምናልባት ጎርባብ ተኸይደን ነገረነአን ሰሚዐን ሬሳ ደቀን ኣብ መሬት ርእየኖ ኣብኡ ናነብዓ እየን ትዛንታ ዝገልፆ ነረን ኣዝዩ ከቢድ ዝኾነ ቃል ምሕትት እዩ ናብ 20 ደቂቓ 30 ደቂቓ ዝኸውን ቃል ምሕትት ተካይደለን ነረ ካብ መጀመርታ ክሳብ መወዳእታ እዘን ወላዲት እናነብዓ እየን ክልተ ደቀን ሳና ወላዲት እናነብዓ እየን ቲ ኢንተርቪው ሂበናኒ ኣዝዩ ዝሕዝን ኣጋጣሚ ነይሩ ካብኡ ብተወሳኺ ያው ህፃናት ትግራይ እውን ቃል ምሕትታብ ንገብረሉ እዋን ቃል ምሕትታብ ዝገብረሉ እዋን ከምኡ ተመሳሳሊ ዛንታታት ኣለዉ ፆታዊ ዓመፅ ዝበፅሐን ደቂ ኣንስትዮ ኢንተርቪው ቃል ምሕትተብ ንገብረሉ እዋን እውን በዓል ገዛ ኣቐቲሎምላ ንባዕላ እውን ፆታዊ ዓመፅ ፈፂሞምላ መስካሕ ክሕ ዝኾነ መንገዲ እሱ ኣብቲ ዝንትወሉ እዋን ናነብዕት ዘዋግዐትኒ ሓፍተይ እውን ክርሳዕ ኣይክእልን ብዙሕ እዩ ከምዚ ኣብ ምዕራብ ትግራይ ዝተፈፀመ ዘየፈሰሰ ደም የለን ፈቐዱ ሜዳታት ምዕራብ ትግራይ ሬሳ ንፁሃን ተጋሩ ተዘርእዎ እዩ ዕፅም ተጋሩ እዩ ተዘርእዩ ዘሎ ስለዚ ዛንታታት እዚ ክትሰምዐ ከለካ ልብኻ ብሓቂ ብጣዕሚ እዩ ዝስበር ዝኾነ ይኹን ትግራዋይ ክርስዖ ዘይግባእ ንዘመናት እውን ክርሳዕ ዘይግባእ ከለብመና ዝግባእ ፍፃመ እዩ ጀኖሳይድ እዩ ና ብዙሕ ኣጋጣሚታት እዩ ዘሎ እዚ ኣብ ሱዳን ዘሎ ህዝብና ናይል መንግስቲ ትግራይ ናብ መረበትና ክምልሰና እዩ እቲ ውድብ ሕወሓት እውን ውዕሊ ፕሪቶርያ ምስ ፌደራል መንግስቲ ዝፈረመ ውድብ ሕወሓት እውን ናብ መረበትና ብህፁፅ ክምልሰና እዩ ዝብል ብፍላይ ድሕሪ ውዕሊ ፕሪቶርያ ዝነበሮ እምነት ሕዝና ተሸርሸረ ይመፅ እዩ ቅድሚኡ ኣብቲ እዋን ውግእ ንቲዲኤፍ ዘለዎ ክብሪ ህዝብና ህፃናት ትግራይ ዝኾኑ ይኹን ብሄራዊ በዓላት ናይ ትግራይ በዓላት ክህልዉ ከለዉ ሕድሕዶም ናይ ቲዲኤፍ ቀለም ኣብ ገፆም እዮም ዝቕብእዎ ስለዚ ነቲ ሰራዊት ከም ትካል ዘለዎም ክብሪ ንቲዲኤፍ ዘለዎም ክብሪ ኣዝዩ ልዑል እዩ ኣብ ሕድሕድ ልቢ ትግራዋይ ኣብ ሕድሕድ ኣዶ ተጋሩ ዘሎ ትካል ወይ ድማ ሓይሊ እዩ ቲዲኤፍ ንመንግስቲ ትግራይ እውን ተመሳሳሊ እምነት ነይሩ ብፍላይ ኣብቲ ውዕሊ ፕሪቶርያ ዝተፈረመሉ ከባቢ ብድሕሪኡ ግን ንመንግስቲ ትግራይ ይኹን ንውድብ ሕወሓት ዘለዎ እምነት ህዝብና እናተሸርሸረ እዩ መፅኡ ብፍላይ እቲ ውዕሊ ፕሪቶርያ እናተደናጎየ ምስ ምምፃእ ብዋና ፕሬዚደንት ጌታቸው ረዳ ብተደጋጋሚ ስደተኛታት ተጋሩ ቅድሚ ክረምቲ ዓሚ እዩ እዚ ቅድሚ ክረምቲ ናብ መረበቶም ክንምለሶም ኢና ዝብል ልዕሊ 45 ግዜ ዝኸውን ናብ ሚድያ መፅኡ ጌታቸው ረዳ ባዕሉ ምስ ተዛረበ ዓብዪ እምነት ሓዲሩ ነይሩ ዳሕራይ ግን ዝህዝቢ እዚ ናብ መረበትና ክንመለስ ኢና ኢሉ ንብረቱ ዝሸጠ ነይሩ ኣብዚ ኣብ ስደት ኮይኑ ዝተወሰና ዘነበረኦ ጥሪት እውን ሸይጡ ንምኻድ ምድለዋ ተገይሩ ነይሩ
جن حد عمد كوين وحزي تناي مخاد عدل ونا ناس مس مسة مولو بمولو بزبها المنقدم بركة مولو سناديم بركة يفلتو ناديم زبل حزي أبزي بسدد زلو أوش تون زلو أما كراي زلو أو بسدد تستفل عليهم عقاب زلو سدد تانية تزوا معراب تقرأ أبزي ون زلو خمو بتمسها سالي يكون ده أمبر بمجلس أول سي كم زلنا أفلوت أنا متعيم زي ونا زبل بمجلس أول سي من متعيم أبزي أب السودان أب سدد زلهم تنابرهم نفلتينا أو كرفع حزقنا نبرهم زلهم نفلتينا أو كربع وان دمنا أمر ربكم كن ملسكم صراحة نجبر لنا إنا زبل وين مجلس نمها بقاس نمتعيم شو جرو زبل رسيع منعيم زبل سمعيت يزلوا سلزي أفتن أب كالوت ودبات وين تما ساري أنت بالكم الجنان يخونني بفلاجن أب منجستي تجرين نزل من قصة زي ما حدار تقرأ إذا تعيش ودحه وعتزل على مقام تزل ودحه وعتزل وأمنت تزبنا نتشرشرة نتشرشرة يمتي أبز حزوان من الوقت بجنرال تحدث ورد استوها بمجلس سعيد واستوى سنت صفاته له قند ما حزون تترد تاره كم زعمد أخي جورنا كير الصعنة زبلون ترد تاره تات له نايل عندو معراب تقرأي متى ما هو مكارهاري كونن ألوها من لشونه كارهاري كونن مالت مريتنا بتاريخ أبي مخانو نفلتينا باقواو نفلتينا جنس ألاقتي هزب تقرأي نمتفا مريت تقرأي ونموقوات زقورو ناي بروبوغاندا سلت مخانو يردا نابنت أخصمونو كوناتنا يزولو بزاحاتيهم عدوا تاريخ ناتنا يزولو تمريتو ناتنا يزولو بزاحاتيهم سلازي حزب تقرأي نمتفا مريت تقرأي ومبتات إسكا تهزبي حالواتون نمتفا زقبر بروبوغاندا مبر معراب تقرأي كارخاري كونه ما كارخارون كويني يفلتن نزمنا تأوزنا برو سدتانية تاتي يوم أبزي أب معراب أب سودان زلو أب حمراء تولي دوم زعابي وأم حمراء ولد دوم نزمنات أب حمراء زنبرو معراب تقرأي نزمنات زنبرو أعو ولي دوم زمي دوم دقمونا مرعم دقم دقم زرايو نزمنات معراب تقرأي زنبرو دك معراب تقرأي ما بزيز اللو سلزي معراب تقرأي أكارا خاري كونا أكارا خارون كونا يقلن سلزي زي سألاتي هزب تقرأي نمتفا مريتون نموقوات هزبون نمتفا زقبر حدا ناي بروباقاندا سلتي مخانو ما نم تقرأي يستوفو يلي حاسبن بزي من قد يزر دو ناي مدلوات معرافي زكاي نيرو ناي بروباقاندا سرحاتي بصفحات زكاي نيرو سلزي زناي بروباقاندا سرحاتي زي أمكلاع نهزب تقرأي تسألوه بفيدرال درجة شعوه تسألوه زنوور أجندة تات دماء أب كلميت كوينا أب الدساوة كوينا بفلاي أب بايتو توكل تهزبنا إيطوبيا أفتقوا عنسو زنوورو تقارو زل علوم زنوور حسابات مكلاح بحافشا أب الدساوة تقرأي وكيلنا بتجاز تاني نت كم سار حتى تقيمنا ونينا نكال سنيرنا بزعوانا يجازي تاني نتيوتون حتى تيونيرا عوينا كالسي جزينيرو فورولدو عركي مسارحتي قازتينيا فورولدو نفسي محرو نسوون كافتم جاقانو زبهالو مقنعتو ادي سابا خونكا افتوان نسوون ادي سابا مموقات عرات كيلو خونكا عرات كيلو مموقات نابي حمدن نتن جونوسايد زقورو زنبرا مدلوات نسو اممكات امكال عونينا نتفنيرنا اما غالة مسينا اون ناب ستوديواتينا حاد حاد سرحتي مسرح جميرنا بوزحي سالحنا افتو قاتينا صبوق زينيرو فتان غزينيرو بتماسال منغدي دما صبوليرو سلازي نيكار سواني نيرو تقات نيكار سوان ملسي لخذكرو خل لخذخرعي حزون تقالسي تودن كاب عدخا وصاي منبر ايخونن بسدت بصبوق منغدون خبيد مخانو يفلطيو بشم كله اب دغه تگراي زالو تگراواي حانت حتو العللو نيرا تگراي تنافق اكادو تبل تايمو زي نافقك هاب تقرأي تهزبي نافقك عدتات تقرأي نافقها ولدنا هسانات تقرأي تهزبي كان من العالي تجيك نازغون هزبي تساراوي تقرأي نافقك من الوقت تقرأي تساوي عطو أو كلمي تستسلفة تجيك ناساراوي تقرأي كتري خلقها ها تحبن نسوي نافقني كان من العالي ساراوي تقرأي كري ينافق تجيك ناساراويتنا كله تايمو زي نافقك تقوة تقرأي نافقك من الوقت مساعتوخو تقرأي دقيمة كلها كابتشاف سقابتشاف نازور كزريعيز مثلني
وصل قتل كله خايز في اللتك هاي مثلاً لاين ساعتكم أو سلزل لهم بزح تبلغوا تتعاموني مثلاً إن إحنا جن بزحنا قريز نافقنا عدنا بتعمي تا عد جيجان وزقنا التقرأي كلنا قرأينا فقط معازي خات مدس نايمو دا تحتو ينيرو ممسا نابرا سدت كبيديو نايل أبو سودان مالي سودان سفلت أسابيو أبو سودان سدت كبيد مخانو زرداء ناي بحالي بزحنا قرأ فلالاي زلنا ممسا هزب خاقريف كان يعات مدس اندحر كيد كان ابتقرأي أبو زل هزبي حدي كاي عات كيد أبزل زبد ما نمر بتوي تملسن أب كرفع نبران له سلزيت زوت أخلو علامة مجمر أحمد سخر لهو نازي ونز مس أخلو علامة نفت زبي يمسي أب سد زل له زبنا دمسو نن دمس على بقى يخون دمسو تعبي تخي نبر دمسو خونا يمسي سلزي دمسو يسمع دلو يسمعن يسمع له العسل ما راح تتقرأي دمس سدة تانية تتجارك سمعونا اللو يسمع اللوني اللي يزعمن. فلذي زبنازي نم ربتو كساب زملس. أفتا تولد الله أفتا زعبي الله أفتا حدار زجبر الله مربتو زعندر الله عنديرو زعبي الله مربتو معراب تقرأي كساب زملس. أنوني من لسن مالتي. فلذي مستهزبين احنا عتو. تسفان جبر كمتي جنرال تعد صورة دزبلو كساب سنة سالسة زلخن ملص تسفان جبر سوني تسميتنا نسون خفت سموني نحزي تناي ميديا سرحتي ون نسرح زلنا خابزي تسد تانية تجارون حد حد يوم معلت المقصارون جميرون ملو سلزي مستهزبي كاتي هزب مستملسة كن الرغبينا نايل قازيت أني عمل هني قدين ملا تجارو بزحلفو مل اختي أنا أبزيك السنة بتكم حزون مرجعهم تي بي إس تي بي كبارو أبي وصاي زلهم تجارو حدرهم بليس أبي أوروبا يكون أو أمريكا زلهم أفتن إمباستات نخدكم حزبنا حزون أبو زخفة مكرهم زلوا أبو سدد زل حزبنا حزون بتميت موت كم زلوا أبو سدد زل حزبنا حزون بحسرة مدحانيتن بحسرة حكمنا أني موت كم زلوا مربتنا حزون معراب تقرأي بالمسارة وعلي بريتوريا جزاته حد من تقرأي كم زي تملسهم معراب تقرأي حزون أبي تحط قدر صلاتهم زلوا بدت دقيقة من أخرك بر نانكو حكو حكا مزراب كدليو سلازي كندكس يبلنا كنتاخاس يبلنا حزب تقراي معراب تقراي هكير كخدكس يبلكان ابزخون يخون خباب تقراي زلخا تقراوي بزي معراب تقراي واقا خمس يبلنا تفلت كتكل لك معراب تقراي راح يكونن نايروب تتحيزم زلو خبابتات دوب تقراي حزون بزت امام منقدي حزبنا سقاب زملس دمسنا كنسمع كنكل لنا اجندانا زي كون زغبو تزعبي اجندانا زي كون زغبو كالي وحسنا نعم سرقة قصنا نركب ولو سلزو خون تزعبي أجندنا إذن قالوا تزعباتاتون كم زلو خوين نقل تزعبي أجندنا كخوين زقبو حزوون كندكس كنتخاسي بلنان نايل